ہیلو دوستو، کیا حال چال ہے؟ امید کرنے سارے دوست بھرا ٹھیک ہوسن، تکڑے ہوسن تے نال راضی ہوسن۔ اے ݙیہدے پیو سارے جانور ودن تھیا، ٻکریاں ودن تھیاں۔ اے ݙیہدے پیو سارے مال ودے تھیا پٹھاݨے دا۔ ایں سائیڈ تے سارا نیو فارم بݨدا پئے، فش فارم۔ اساں ودے ہسے، اساں کیوں نہ دوستیں کوں اساں ایں مال دی ویڈیو ݙکھا ݙیوں۔ اے ݙیہدے پیو۔ اے ݙیہدے پیو ٻکریاں ودین انہیں دیاں، بڑیاں خوبصورت ہن۔ اے ݙیہدے پیو، اے ریڈ رنگ دی ٻکری وینی پئی پٹھاݨے دی، ݙیکھو جو بڑی خوبصورت ہے۔ تے پچھلی سائیڈ تے وی کجھ ٻکریاں انہیں دیاں آئیاں پن، او ݙیہدے پیو۔ تے ایݙو وی آئیاں پن۔ تے بڑا خوبصورت ماحول ہے۔ نیچے ݙیہدے پیو، اے کلر والا رقبہ ہے۔ اتھاں سارا کلر ہونے، اتھاں وی کجھ نہیں تھینی، صرف اور صرف اے فش فارم دے قابل رقبہ۔ تے باقی اے ݙیکھو، پٹھان وزیرستان جو آئے ودن تے سردیاں موسم کوں آندن تے جیلے اتھاں گرمی تھینی ہے ول ویندن واپس۔ انہیں اساں مال ݙیکھو، قریب کے تہاکوں ݙکھاؤں۔ بڑیاں خوبصورت ٻکریاں انہیں دیاں۔ اے ݙیہدے پیو لمبے لمبے انہیں دے وال ہن۔ تے امید کرنے سارے دوستیں کوں اے ویڈیو وی پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آوݨ صورت سارے چینل کوں لائک کریسو، سبسکرائب تے شیئر کریسو۔ تے اتھائیں ویڈیو دا کرنے پئے اینڈ۔ تے اللہ حافظ۔